السلام عليكم من اول وتن لخي برابري ومن دا جو تا دي حال دا وتا تر وتين ولدا او رادي او تا زوري ومن دا زور دا او زات دا ان شاء الله نمو دو جي دي ولدي هلي دا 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 ان شاء الله او من دا دارم تارتو او من دو خيرتا مدام تا رواني دو خيرتا بل پیم لی رواني او خيرتا دي او تارتو دوري عبد الله توتي